۽ ٻيون ڇوريون ٿي جيڪي وري معنيٰ ٿوريون رچ بيبيز آهن رچ بيبيز رچ بيبيز سمجهو ٿا برگر برگر فيملي توهان نه سمجهندو مان ان فيملي مان آهيان ان جي ڪري برگر فيملي ها نه برگر فيملي جو معنيٰ وري الڳ رول هوندو ٿي اهي شادي ۾ داخل ٿيندئي نه گهڻي کٽ کٽ ڪنهن سان نه ڪندئي معنيٰ ان جو هڪڙو ليول اٿئي ليول ها اسٽينڊرڊ ٿي انهن جو ڪچا اونئن ئي هوندن مان وانگي ڪارا پوء به ليول ٿي بابا ليول آ ليول ها ليول کي وٺ ليول سان ائين هوندو ٿي چڪر معنيٰ اهي عزت سان اچي معنيٰ ڪوني ۾ ويهندئي هڪڙي ڪنڊ ۾ معنيٰ ويٺيون چار پنج اهي رچ بيبيز برگر فيملي اهي ويهجي ويون نه هر شيء کي معنيٰ اڌ اڌ کائيندئي بک ڪتي واري هوندن پر اسٽينڊر ڪاڏي وڃي ۽ ميڪ اپ لڳل آهي هيڏو گهڻو کائيندا ته لپسٽڪ ڊهي ڪنن تي هلي وڃي ته پوء پوء انهن جو وري مين رول اهو وري معنيٰ ٿورو ٿورو کائيندئي اچي وٺو نه ادي بيهه ٽيسٽ ڪيو نه بيهن هيترو بيهه آ مان آيو ڀوسڙو ڪهڙو توکي سڄو ڪاڪڙي ۾ بيهه ٿا ڏيون ٿورڙو ته کاء نه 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 هي هي پوء ٽٽي لاء آئي آهيان شاديء ۾ هي هي اهو ٿورڙو هيترو ٽيسٽ ڪندئي يا وڌ ۾ وڌ ڪو هڪ بيهه کاڌئي نه معنيٰ سلام ڪيائين پاڻ کي سائين وڏو معنيٰ ماني اڌ کائيندئي سمجهئي بوتل ڏيندئي نه ڪولڊ ڊرنڪ اهو وائيٽ واري ۾ ناهيان پيئندي پليز گيو مي بليڪ انهن جو وري معنيٰ اصول ئي پنهنجو ٿي هڪڙو معنيٰ راضي ڪنهن شيء ۾ ناهن اهي رچ بيبيز به ڀا ٺيڪ هاڻي مهمان آ ڪرڻو آ گون کائڻو آ اسان کي وٺ ٿا بليڪ وٺ بليڪ پي بليڪ پيئندئي نه پوء پهريان ته اها بوتل هيئن ٻن آڱرين سان کڻندئي آڱر ۽ آڱوٺي سان معنيٰ اسان ايڏا ڄڻ پليت آهيون ڀيڻ ته ڪي جا اهي پليتن کان بوتل وٺي سائيڊ تي رکندئي پهريان ڏسندئي بوتل کي وري هيڏي هوڏي به ڏسندئي ته ڪوئي ڏسي ته نٿو وري ٽشو گهرائيندئي جي اتي موجود هن ته ٺيڪ آ جي نه ته اسان کي چوندئي هي هلو ٽشو کڻي اچو ٽشو کڻي اچو ٽشو کڻي اڳتي وڃي ٽشو ڏئي آ ڪتيء کي ٽشو ڏيندي نه پوء چوڌاري چپن واري پاسي ڏانهن اگهندو ئي بوتل کي مان ڀلا يا چوپا آهيان يا بوتل کي پوء توکي پوک پوء توکي ڏني آ ايڏو گدلو آهيان مان ڪمپنيء مان ڊائريڪٽ آئي آ ٿورو ڌوئي پوء توهان کي خبر ئي ناهي هو گدلا آهيو نه توهان اسان گدلا نه آهيون پوء اهي برگر فيمليز جا يار وڏا نخرا ٿي ختم قسم سان انهن کي گهرائجي ئي نه شاديء ۾ ۽ نه انجواء ڪندئي مان ڪو چار پنج ڇوڪريون ڊانس ڪندئي نه سڏ ڪندئي نه اچو اچو no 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 I am okay I am okay okay معني پاسي کان دل ايڏي چوندس ته ائين ڪانچ مٿي ڪري گوڏن تي نچان ائين پر هاڻي ڪير نچي سائين اسٽينڊرڊ ليول آ نه اسٽينڊرڊ ليول ڪاڏي وڃي پوء هي برگر فيمليز جي به وڏي ڀڙوت آهي قسم سان سهڪائي ڇڏيو اٿئون.